ਕਰਦੇ
سب تیری جے جے کار بلا رہے ہیں. بابے آخیا جی تیرا پیو نہ منیا ویر دے پتر نے آخیا کیویں نہ منے گا میں مناواں گا. بابے آخیا نہ بھائی گھر نہ میں سمجھوں تو پھر سمجھائے تو جڑا نہ سمجھنا چاہے ان کون سمجھائے گا. کوئی ثبوت منگدا ہے سمجھن والا ثبوت لے چل. انہیں آخیا جی کی لے چلا. بابے آخیا جتھے جتھے جاندے ہاں سنگتاں جڑیاں ہن پرساد ورتنا کنکا کنکا لے چل. پانڈا نہیں لیا کوئی برتن نال نہیں لیا. بابے نے انج ہاتھ کیتا ہاتھ وچ کٹورا آ گیا. کٹورا پیر دے پتر نوں پکڑایا تے کنکا کنکا پرساد لیندیاں کٹورا جفرے بھر گیا تے پیر دے پتر نے آخیا بادشاہ ہن چلو پچھا چلیے بتھیرے ویکھے ہن. حضور نے آخیا پھر کھول دے اکھا. جس ویلے انہیں اک کھولی تے اشرج رہ گیا کیونکہ سبنا نے آخیا ہے اتنی چھتی کیوں بھائی کچھ دکھایا نہیں تینو نانک نے. انہیں آخیا دکھایا یہ دیکھ آیا کہ لکھاں پتال تے لکھاں آکاس. جھوٹ بولنا اک میٹ کے کھولن جنا وقت لایا تے لکھاں پتال تے لکھاں آکاس ویکھے نہیں. انہیں آخیا ہاں پتا دن گرو نانک جان دے سن کے تیرا پتا نہیں منے گا اس واسطے ثبوت نال لیا گا. کہ کی ثبوت؟ انہیں اتو چادر دا پلا لایا تے کٹورا پرساد دا اگے کیتا. آخیا آ لیا کنکا کنکا. بابے نے آخیا انہاں دا من اجے بھی نہیں مننا اے کنکا کنکا پرساد دا اے سارے دی رسنی لوا دے. جو جو رسنی لائے گا اے او پرساد ہے جتے سنگتاں نے بہ کے گن گائے. آ پرساد ایویں نہ سمجھیا کر. اے پرساد جی ترتی تے ڈگ پوے کنکا ماتر بھی انہوں اکھاں دیاں پلکاں نال چک لیا کر. بھائی تنے نے اے پرساد چکیا سی رسنا نال لایا سی. رسنا چڑھی سمرتھا آ گئی کہ جو کچھ بھائی تنا کہہ گیا وہ بچن ست ہو گیا. کلگی در بادشاہ دا دربار لگا ہویا ہے. باہر کلندر آ گیا بڑا رشتہ جس نے کول پورا بڑی ڈیل دولت بینتی پیا کر دے بھی سچے بادشاہ نو ارداس کرو میں اس رچ دا تماشا دکھانے. سکھ نے بینتی کی تھی بادشاہ کلندر کھڑوتا ہے موت واری آخیا جاندا نہیں کی آخد ہے آندا میں تماشا دکھانے. حضور جانی جان مسکرائے تے کہنے لگے میرے بلا لے اندر ہی سد لیا جتھے بیٹھے سن. سکھا نو آخیا بھی جرا کپڑ بنا دے ہو اس کلندر نے رچ دا تماشا کرنا. کئی استرج پے ہومن حضور تا قدرت دا تماشا دیکھ رہے ہیں سدا اج رشدا تماشا ویکھن گے. بھائی موج دے مالک جو ہوئے کہ من وچ آ گئی ٹھیک ہے سبب نال اسی بھی دیکھاں گے. سبنا نے پیڑ بنا لیا تے او مداری اندر آ گیا رچھ نو نال لے کے کپڑے اس نے اپنے لا کے چا رکھے تے پہلوانا وانگو ہتھ ماردا پٹا تے رچھ دے سامنے آ گیا. اوے کشتی کرے گا؟ رچھ نے بھی سر ہلایا ہاں تو دو میں ایک دوجے دے بکھی پے گئے لگے داغ بیچ کرن. کسے ویلے مداری ڈگ پوے رچھ اتے چڑھ پوے کسے ویلے مار کے پٹوکنی دے تے رچھ نو اٹھا لوے ہیٹھاں تے آپ چڑھ پوے اتے سنگت ویکھ کے ایڈی ہسے جیڑا سادھ سنگت جی گرو کا سینا چور بردار چور کرن والا او تے ایڈا ہسیا وی اتو چور ہی ڈگ پیا. بھئی ایسا تماشا کدے ویکھیا نہیں خبر تے ایڈا رچھی کدے نہیں ویکھیا. کیوں اے کتھوں پکڑی کہ جی پہاڑا چوں اے برفانی رچھ ہے برف چ رہن والا ہے. میں خبریں کیویں پڑ کے لے آیا اور کس طرح سکھایا ہے بھائی بڑا کمال کیتا ہی. ایک واری پھر تماشا ویکھا مڑ مڑ تماشا ویکھن اور ویکھ ویکھ کے کوئی رجے ہی نہ. او جڑا چور بردار سی بڑا ہسیا جہدا نام سی بھائی کرتیا. ہستے ہستے والا زور نے ایک واری پچھا پرس کے ویکیا کیا کرتیا بڑا ہس رہے ہیں پر اچھا تماشا ہی ایسا ہے ہسا رکدا ہی نہیں وکھیاں ٹوٹ گئی ہس ہس کے اجے بھی بس نہیں ہو رہی. تو میرے صاحب نے آخیا ست گرو ہس بولے سنو بھائی کرتیا جی جان دے ہو کون ہے اے جس نو نچایا جاوے. بھائی کرتیا پتہ ہی ہے نچن والا پورا رچ اے پچھو کون ہے؟ بادشاہ پگ جیو کی جانی ہے یہ تو تسی جانو جنہوں تین لوک نہیں سوچی. بادشاہ پھر جی ہوں
ਬਜ਼ਾਰ ਤੋਂ ਪਾਈ ਜੇ ਤੇ ਆਪ ਖੋਲੋ ਵੀ ਸਹੀ ਏ ਖੁੰਡੀ ਦੱਸੋ ਬਈ ਇਹ ਕੌਣ ਹੈ ਤਾਂ ਮੇਰੇ ਸਾਹਿਬ ਨੇ ਆਖਿਆ ਪਿਤਾ ਤੇਰਾ ਬੋਲਿਆ ਭਾਈ ਸੋਬਰਾਮ ਹੈ ਉਹ ਕਿਰਤੀਆ ਤੇਰਾ ਪਿਓ ਹੈ ਪਿਓ ਤੇਰਾ ਆਹ ਜਿਹੜਾ ਰਿੱਛ ਪਿਆ ਨੱਚਦਾ ਹੈ ਨਾ ਪੂਰਾ ਇਹ ਤੇਰਾ ਪਿਓ ਹੈ ਪਿਤਾ ਤੇਰਾ ਬੋਲਿਆ ਭਾਈ ਸੋਬਰਾਮ ਹੈ ਇਹ ਰਿੱਛ ਜੋਲੀ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਅੱਜ ਇਹ ਨਚਾਇਆ ਜਾਵੇ ਕਿਰਤੀਏ ਨੇ ਆਖਿਆ ਗਰੀਬ ਨਵਾਜ ਮੇਰਾ ਮਨ ਦੁਚਿੱਤਾ ਹੋ ਗਈ ਕਿਉਂ ਕਿਰਤੀਆ ਕਿਉਂ ਅਗੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਣ ਤੂੰ ਆਖਿਆ ਵੀ ਤੇਰਾ ਪਿਓ ਹੈ ਮੇਰਾ ਮਨ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਪਰ ਜੇ ਮੈਂ ਨਾ ਮੰਨਾ ਤਾਂ ਵੀ ਕਾਫਰ ਹਾਂ ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਪਿਤਾ ਨੇ ਤਿੰਨਾਂ ਪਾਤਸ਼ਾਹੀਆਂ ਦੀ ਸੇਵਾ ਕੀਤੀ ਹੋਈ ਸੱਤਵੇਂ ਪਾਤਸ਼ਾਹ ਦਾ ਉਹ ਦਰਬਾਰੀ ਸੀ ਸੰਗਤ ਦੇ ਸਭ ਤੋਂ ਅੱਗੇ ਬੈਠਣ ਵਾਲਾ ਅੱਠਵੇਂ ਪਾਤਸ਼ਾਹ ਦੀ ਸੇਵਾ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਨਵੇਂ ਪਾਤਸ਼ਾਹ ਦੀ ਮੇਰੇ ਪਿਓ ਨੇ ਟਹਿਲ ਕਮਾਈ ਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਤਿੰਨਾਂ ਪਾਤਸ਼ਾਹੀਆਂ ਦੀ ਸੇਵਾ ਕਰਕੇ ਉਸਦੇ ਕਰਮ ਨਾ ਟੁੱਲੇ ਤੇ ਮੁੜ ਰਿੱਛ ਬਣ ਗਿਆ ਤਾਂ ਫਿਰ ਤੇਰੀ ਸੇਵਾ ਦਾ ਕਿਆ ਫਲ ਮਿਲੇਗਾ ਆਪਿਆ ਜੀ ਆਪਣਾ ਚੌਰ ਕਿਸੇ ਹੋਰ ਨੂੰ ਦੇ ਦੇ ਜੇ ਤੇਰੀ ਸੇਵਾ ਦਾ ਇਹੀ ਫਲ ਹੈ ਮੁੜ ਜਨਮਾਂ ਜੂਨੀਆਂ ਚ ਭਟਕਣੇ ਤਾਂ ਬਾਦਸ਼ਾਹ ਤੇਰੀ ਸੇਵਾ ਕਿਸ ਵਾਸਤੇ ਕਰਨੀ ਹੋਈ ਅਜ਼ੂਰ ਨੇ ਆਖਿਆ ਕਿਰਤੀਆ ਚੌਰ ਨਾ ਰੱਖ ਇਸਦਾ ਕਾਰਨ ਪੁੱਛ ਕਾਰਨ ਕਿ ਤੇਰਾ ਪਿਓ ਐਡਾ ਸੇਵਾਦਾਰ ਇਹ ਰਿੱਛ ਬਣਿਆ ਕਿਉਂ ਇਹ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਗੱਲ ਇੱਕ ਰੋਜ਼ ਦੀ ਦੀਵਾਨ ਵਿੱਚ ਪਿਤਾ ਤੇਰਾ ਦਿੰਦਾ ਸੀ ਪ੍ਰਸਾਦ ਤੇ ਨਾ ਖੁਦੀ ਵਿੱਚ ਸਮਾਇਆ ਗਿਆ ਮੇਰੇ ਨਵੇਂ ਪਾਤਸ਼ਾਹ ਦੇ ਸਮੇਂ ਇਹ ਤੇਰਾ ਪਿਓ ਸੰਗਤ ਦੇ ਅੱਗੇ ਬੈਠਾ ਹੋਇਆ ਨਵੇਂ ਪਾਤਸ਼ਾਹ ਨੇ ਆਖਿਆ ਸੋਬਰਾਮ ਪ੍ਰਸ਼ਾਦ ਵਰਤਾ ਸਤਮੁੱਚ ਬੁੱਢੀ ਪੱਗ ਸਿਰ ਤੇ ਬੱਧੀ ਹੋਈ ਚਿੱਟਾ ਪੁਸ਼ਾਕਾ ਪਾਇਆ ਹੋਇਆ ਇਹ ਉੱਠਿਆ ਪ੍ਰਸਾਦ ਵਰਤਾਉਣ ਵਾਸਤੇ ਤੇ ਉਧਰੋਂ ਗੱਡਾ ਲੈ ਕੇ ਗੁਰ ਵਾਲਾ ਤੰਨਾ ਜੀ ਪੈ ਲੰਘਦੇ ਸੀ ਇੱਕ ਗਰੀਬ ਸਿੱਖ ਵਿਚਾਰਾ ਭਾਈ ਤੰਨਾ ਗੁੜ ਦਾ ਗੱਡਾ ਮੰਡੀ ਨੂੰ ਲਈ ਜਾਂਦਾ ਤੇ ਕੰਨੀ ਸਰੋਤ ਪਈ ਇੱਥੇ ਨਵੇਂ ਪਾਤਸ਼ਾਹ ਆਏ ਹੋਏ ਹਨ ਉਹ ਵਿਚਾਰਾ ਫਿਰ ਅਗਾਂਹ ਨਾ ਜਾ ਸਕਿਆ ਉਹਨੇ ਆਖਿਆ ਦਰਸ਼ਨ ਕੀਤੇ ਬਿਨਾਂ ਕਿਵੇਂ ਜਾਵਾਂ ਸਦਕੇ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਸਿਦਕ ਹੈ ਉਹ ਦੀਦਾਰ ਕੀਤੇ ਵਜ ਰਹਿ ਨਹੀਂ ਸਕਦੇ ਉਹ ਦਰਸ਼ਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਦੀਦਾਰ ਕਰਨ ਵਾਸਤੇ ਸੰਗਤ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਗੱਡੇ ਨੂੰ ਤੋਰ ਦਿੱਤਾ ਵੀ ਪਿੱਛੋਂ ਦੀ ਭੱਜ ਕੇ ਮਿਲ ਪਵਾਂਗਾ ਤੇ ਆਪ ਜਿਸ ਵੇਲੇ ਆਇਆ ਸੰਗਤ ਵਿੱਚ ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਨੂੰ ਟੇਕਿਆ ਮੱਥਾ ਤੇ ਹੁਣ ਪਿਛਾ ਵਰਤਣਾ ਸੀ ਖਿਆਲ ਆਇਆ ਪ੍ਰਸ਼ਾਦ ਪਿਆ ਵਰਤਦਾ ਕਿਣਕਾ ਲੈ ਲਵਾਂ ਉਹਨੂੰ ਸੀ ਬੜੀ ਕਾਲੀ ਉਹ ਪ੍ਰਸ਼ਾਦ ਵਰਤਾਉਣ ਵਾਲੇ ਭਾਈ ਸੋਬਰਾਮ ਦੇ ਕੋਲ ਚਲਾ ਗਿਆ ਤੇ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਬੋਲਿਆ ਭਾਈ ਸਿੱਖਾ ਪਿਆਰਿਆ ਇੱਕ ਪ੍ਰਸ਼ਾਦ ਦਾ ਕਿਣਕਾ ਤਾਂ ਵਰਤ ਜਿਸ ਵੇਲੇ ਤੇਰੇ ਪਿਤਾ ਨੇ ਵੇਖਿਆ ਤੇ ਗੁੱਸਾ ਆ ਗਿਆ ਸਾਰੀ ਸੰਗਤ ਚੋਂ ਲੰਘ ਕੇ ਆਏ ਪ੍ਰਸ਼ਾਦ ਲੈਣ ਵਾਸਤੇ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਬਹਿ ਜਾ ਉਹ ਬੈਠ ਗਿਆ ਇੱਕ ਪਾਸੇ ਤੇ ਤੇਰੇ ਨੇ ਫਿਰ ਵੀ ਉਹਨੂੰ ਪ੍ਰਸ਼ਾਦ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਅੰਦਰ ਗੁੱਸਾ ਜੋ ਸੀ ਗੁੱਸਾ ਅਣਹੋਣੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਾਂਦਾ ਵਾਰੀ ਆਈ ਸਿੱਖ ਦੀ ਤਾਂ ਵੀ ਉਸਨੂੰ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਉਹ ਲੰਘ ਗਿਆ ਸਿੱਖ ਨੇ ਸੋਚਿਆ ਮੇਰਾ ਗੱਡਾ ਕੱਲਾ ਪਿਆ ਜਾਂਦਾ ਕਿਤੇ ਉਲਟ ਨਾ ਜਾਏ ਉਹ ਫਿਰ ਉੱਠ ਕੇ ਅੱਗੋਂ ਦੀ ਆਇਆ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਬੋਲਿਆ ਹੋਇਆ ਉਹ ਨਿਮਾਣਾ ਫਿਰ ਗੱਡਾ ਮੇਰਾ ਜਾਏ ਕੱਲਾ ਗੁਰੂ ਮੇਹਰ ਨਾਲ ਪਹਿਲਾਂ ਮੈਨੂੰ ਹੀ ਦਿਲਾਇਆ ਜਾਵੇ ਮੈਂ ਪਿੱਛੋਂ ਆਇਆ ਮੇਰੀ ਵਾਰੀ ਪਿੱਛੋਂ ਹੈ ਪਰ ਗੁਰੂ ਦੇ ਸਦਕੇ ਵਾਸਤਾ ਹੀ ਗੁਰੂ ਦਾ ਉਹ ਬਾਈ ਸਿੱਖਾ ਪਿਆਰਿਆ ਮੈਂ ਅੱਤ ਗਰੀਬ ਹਾਂ ਜੇ ਗੱਡਾ ਉਲਟ ਗਿਆ ਤੇ ਫਿਰ ਨੁਕਸਾਨ ਹੋਵੇਗਾ ਇਸ ਵਾਸਤੇ ਇੱਕ ਕਿਣਕਾ ਮੈਨੂੰ ਬਖਸ਼ ਦੇ ਪਿਤਾ ਤੇਰੇ ਫੇਰ ਕਿਹਾ ਤੈਨੂੰ ਜੋ ਮੈਂ ਬੰਦ ਕੀਤਾ ਰਿੱਛ ਵਾਂਗੂ ਫੇਰ ਅਗਾਂਹ ਪੈਰ ਕਿਉਂ ਵਧਾਇਆ ਜਾਵੇ ਤੈਨੂੰ ਵਾਰ ਵਾਰ ਬੰਦ ਕਰ ਰਿਹਾ ਵੀ ਬਹਿ ਕੇ ਬੰਦਿਆਂ ਤਰ੍ਹਾਂ ਪ੍ਰਸ਼ਾਦ ਲੈ ਆਪਣੀ ਸ਼ਕਲ ਤਾਂ ਵੇਖ ਰਿੱਛ ਨਾ ਹੋਵੇ ਜੇ ਉਹਦੀ ਸ਼ਕਲ ਬਣਾਈ ਫਿਰਦਾ ਰਿੱਛਾਂ ਵਰਗੀ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਪ੍ਰਸ਼ਾਦ ਜੀ ਮੈਨੂੰ ਇਹ ਕਿਣਕਾ ਦੇ ਦਿਓ ਮੈਂ ਗੁਰੂ ਕੇ ਦਰਬਾਰੋਂ ਖਾਲੀ ਨਾ ਜਾਵਾਂ ਪ੍ਰਸ਼ਾਦ ਲੈ ਜਾਵਾਂ ਪ੍ਰਸ਼ਾਦ ਵਰਤਦਾ ਹੋਵੇ ਨਿਕਰਵੇ ਹਨ ਜਿਹੜੇ ਖਾਲੀ ਅੱਤੀ ਉੱਠ ਜਾਂਦੇ ਹਨ ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੀ ਚੌਲੀ ਭਰਦੇ ਮੈਨੂੰ ਇੱਕ ਕਿਣਕਾ ਬਖਸ਼ ਦੇ ਪਰ ਤੇਰੇ ਪਿਓ ਨੇ ਫਿਰ ਵੀ ਪਰਵਾਹ ਨਾ ਕੀਤੀ ਸਗੋਂ ਉਹਨੂੰ ਮਾਰਨ ਵਾਸਤੇ ਮੁੱਖ ਉਡਾਰੀ ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਮੁੱਖ ਉਡਾਰੀ ਤੇ ਹੱਥ ਨਾਲ ਲੱਗਾ ਸੀ ਪ੍ਰਸਾਦ ਉਹ ਕਿਣਕਾ ਥੱਲੇ ਡਹਿ ਪਿਆ ਜਿਸ ਵੇਲੇ ਉਹ ਕਿਣਕਾ ਡਹਿ ਪਿਆ ਤਾਂ ਭਾਈ ਧੰਨੇ ਨੇ ਬੜੇ ਅਦਬ ਪਿਆਰ ਨਾਲ ਉਹ ਕਿਣਕਾ ਪੋਏ ਤੋਂ ਚੁੱਕ ਲਿਆ ਰਸਨਾ ਨਾਲ ਲਾਇਆ ਤੇ ਜਾਂਦਾ ਜਾਂਦਾ ਕਹਿੰਦਾ ਗੁਰੂ ਕਿਹਾ ਸਿੱਖਾਂ ਨੂੰ ਮਨਾਮਦਾ ਏ ਰਿੱਛ ਜਿਹੜਾ ਕਿਉਂ ਨਾ ਰਿੱਛ ਜੋਨੀ ਵਿੱਚ ਉਸੇ ਨੂੰ ਹੀ ਪਾਇਆ ਜਾਵੇ
اس گھر وچ ایڈی نمرتائی چاہی دی ہے کہ سنگتاں دے جوڑیاں نو اکھیاں تے جایا جاوے اس گھر وچ تائی دی نمرتا والے گرو کے سکھ ہون تے تو ایڈا ہنکاری ہے مڑ مڑ کے رچ آکھنا ہے او پرشاد ورتاون والے وڈے سیوا دارا رچ تو ہیو بنے گا بھائی تنا تا چلا گیا تیرے پتا دا جدو انت ویلا آیا تا بھائی تنے دا دتا شراب پھلیا اور تیرا پیو رچ بنیا جس ویلے ساری وارتا سنی بھائی کرتی نے ہوں چرنا تے ڈہ پیا رو کے کہندا غریب نواز ہوں تیرے درباروں بھی خالی جائے گا حضور نے آخیا نہیں کیونکہ اس نے سیوا کیتی ہوئی ہے سیوا کیتی بھی ویرتھ نہیں جا سکتی سکھ دا شراب بھی نہیں سی ٹل سکتا سکھ دے سراپ نے رچ بنایا تے گرو کی سیوا نے مڑ گردوارے لیا آ گیا نا در تے ویکھ لے سامنے کیویں پیا تکدا نوانی اکھا نال کیڑی ارجوئی پیا کردا پر بھائی کرتیا اے تا بخشیا جائے گا جے اسی طرح کڑا پرشاد لیا وے تے ایک کنکا پوئیں تے رکھے اور اینو آکھے جیب نال چٹ ست وچن جی میں لیا بھائی کرتیا گیا کڑا پرسادی دیکھ سجا کے لیا آیا حضور نے آپ چھکیا تے اپنے سویت پرساد چوں ایک کنکا اس بھائی سو برام رچ دے کے رکھیا انہیں جس ویلے جی بنا چٹیا تے سمرتھا ہوئی بولن دی آخر او پتر او بھائی کرتیا میں تیرا سچ مچ دتا میرا نام سو برام ہے مینوں سکھ نے شراپ دتا ہے پر اے غلطی میری ہے میرے اندر واقعی گسا سی اس ویلے میں گرو کے دربار دا ادب نہ جانیا میں گرو کے دربار دی مریادا نہ سمجھی اس ویلے میں اپنی مت وچ آ گیا اور من آئی کیتی اج میں اس دا پھل بھوگ رہا بیٹا تو گرو پادشاہ دا نکٹ ورتی گیا ہے تیرے ہاتھ وچ چور ہے ویکھی کدے کوئی بدبی دا تیرے من وچ خیال بھی نہ آوے کیونکہ تا کلپ برکش ہے اتو مرادا بھی پوریا ہندیاں ہن تے کئی واری پڑیاں چولیاں خالیاں بھی کر بیندے اے تو ساری تلوار ہے پتہ نہیں کس پاسے چل جائے اس واسطے بیٹا کدے صدق نہ ہاریے اور پرساد دے کنکے نو کدی نہ لتاڑ کے لنگیے لے کے جائیے ساتھ سنگھ بولو سری تو پیر دے پتر نے آخیا او پرساد نن گرو نانک پاتشاہ نے مینوں کٹورا بھر کے دتا ہے تے آخیا چل کے اتنے ورتاو گے تو بھائی ہاتھ کرو جی لے لینا جس ویلے کنکا پرساد دا ورتایا تے سبنا نو چھکایا سب کسے دیاں اکھاں اندر کھلیاں تے کی تکیا لکھ پتال تے لکھ آکاس پر دکھنا پے کر دے مارے ڈر دے لکھ راجے لکھ مہاراجے جک سلاما کر دے گولے کر دے ساتھ سنگت بولو شری پھر جپو شری وار اس ویلے پیر دیاں اکھاں کھلیاں نل گرو نانک مہاراج سچے پاتشاہ دے چرناں نو لپٹ گیا تے کھک پیا فقیر بٹا مستانہ دیکھا